بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے ماہ رمضان المبارک ءِ ہبدمی موضوع انت و مئے مرچیگیں موضوع چنانچہ گوں ہمے روچ گوما تعلق داری، بلے ہو بمانا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ہجرت ءِ دومی سالا رمضان ءِ ہبدمی روچا، رمضان ءِ ہبدمی تاریخا اللہ سبحانہ و تعالی مسلمانان سرا یک عظیم نعمتے نازل فرمائتگ اور آ روچ تہا اللہ سبحانہ و تعالی مسلمانان نصیبا یک عظیم فتحے اشان نصیبا کو، اللہ سبحانہ و تعالی کامیاب کتا۔ اور اے روچ چنانچہ یوم الفرقان ہم گوشگ بی کہ رب العالمین سبحانہ و تعالی اے روچ تہا فرق ظاہر کو حق اور باطل درمیانا کہ حق سرا انت اور کہ باطل سرا انت۔ چنانچہ یک کسانیں مقدمہ یا، حالانکہ مئے مرچیگیں موضوع انچو کہ شما بایدیں سرپد ببے، جنگ بدر متعلق انت، بلے ہو ای عظیم اسلام جنگ انت کہ ماہ رمضان تہا چنانچہ واقع بیتا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت دومی سالا ماہ رمضان ہبدمی روچا۔ تو ما ان شاء اللہ العزیز وتی ای مرچیگیں موضوع تہا جنگ بدرا چنانچہ شمی خدمتا مختصراً بیان کنن۔ حالانکہ ما الحمدللہ رب العالمین ما جنگ بدر پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکی سیرت تہا مفصلاً بیان کتا، لیکن مرچی شمی خدمتا چنانچہ مختصراً بیان کنتے تاکہ مردم بزانت اے عظیم جنگ بابتا کہ چی پیما رب کریم سبحانہ و تعالی اے روچ تہا مسلمان کامیاب کتا اور چی پیما کافر چنانچہ اے روچ تہا ذلیل و خوار بیتا۔ تو بہرحال اے جنگ کہ استیں جنگ بدر، اشی اے واقعہ کہ واقع بیت جنگ بدر، اشی سبب ہمیشہ کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حال سر بیتگا کہ ابو سفیان یک قافلے گوما درتکا چہ شاما چی روگا انت دیم پہ مکہ نیمگا۔ و اللہ رسول صلی اللہ علیہ وسلم صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین حکم داتا کہ بیا ما درکائیں اور رویں ہمیں قافلہ سرا حملہ کنیں۔ تو حقا نہ درتکا ہمیں قافلہ سرا حملہ کنگا۔ و اشانی تعداد مسلمانانی منہ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم و صحابہ کرامانی رضی اللہ عنہم اجمعین، اشانی تعداد 300 و چیزے تا، لہتے گوشن 313، انگا صحیح مسلم روایت ہما بچارے، صحیح مسلم تہا اتکا کہ 319 بیتگا۔ صحابہ کرامانی تعداد 319 بیتگن۔ تو اے جنگ تہا خالی اشانا دو حپس گون بیتگ و 70 اشترش گون بیتگ۔ مطلب اشانی سواری بیتگاں۔ 70 مردم چہ صحابہ کراماں چی، چہ مہاجرین مکہ چی بیتگاں اور باقی دروہیں صحابہ کرام چہ انصار مدینہ چی بیتگاں رضی اللہ عنہم اجمعین۔ تو اشانی مقصد چیا پیغمبر صلی اللہ علیہ وسلم و صحابہ کرامانی رضی اللہ عنہم، اشانی مقصد ہمیشہ کہ ما ہمیں قافلہ سرا حملہ کنیں۔ تو اشان نیت اے نہ کہ ما روگیں جنگ کنگ واسطہ، اشان نیت ہمیشہ کہ ما رویں اے قافلہ سرا خالی قبضہ کنیں بس۔ لیکن رب کریم سبحانہ و تعالی ہمیں چیز اختیار کتگا کہ اشانی اور کافران درمیانا یک جنگی بی بی، یک واقعہ بی بی، حالانکہ اے چیز کسا تصور نہ کتگا۔ تو شاہد ہمشی کہ ابو سفیان حال سر بی کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی صحابہ کرامانی گوما رضی اللہ عنہم آ درتکگاں ہمیں قافلہ سرا حملہ کنگ واسطہ، ہمیں قافلہ گا۔ تو آئیا فوراً قاصد دیم the کہ بروئے قریشا بگوشے کہ ما شمئے کمکا لوٹیں، مارا کمک بکنے کہ اے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی صحابہ کرامانی گوما رضی اللہ عنہم اجمعین اے لوٹا مئے قافلہ سرا حملہ کنن تو مئے چیزان سرا قبضہ کنن۔ ابو سفیان چی کو؟ ابو سفیان وتی راہ بدلی کو۔ تو ہر یکے زان کہ شام چی مکہ چی وہدے کہ قافلہ روان، اشانی یک خاص راہ است، تو آئیا اے راہ بدلی کو۔ کجام راہی زرت؟ ساحل نیمگا شو، ہمیں دریائے ساحل کہ استے چہ ہما نیمگا چہ شو اور آ بچے، مسلمانان دستا نیات، اے قافلہ مسلمانانی دستا نہ کپت۔ لیکن انچو کہ ما گوشتگا قریشا حال سر بی کہ آیانا قاصدی دیم داتگا کہ بیائے مئے کمکا بکن اور حقانی درتکاں۔ اے نہ خالی درتکاں، اشانی بلائیں بلائیں سردار اشانی ہمراہ بیتاں درتکاں۔ اشانی تعداد نزدیک 1000 مردم تا اور اشانی سواری چنانچہ 100 دانہ حپس تا اور 700 اشتر تا۔ اشان گانا جنوک ہم گونے، اشانی ہمراہ انت تو مسلمانانی خلافا گانا جنگا انت، اشانی مسلمانانی خلافا شعر شاعری کنگا انت۔ تو وہدے کہ ابو سفیان حال سر بی کہ اے درتکگاں پہ اشی کمک کنگ واسطہ ابو سفیان گا، تو اشی واسطہ پدا قاصد را داتی گوشتی کہ بروئے پدا مکہ مئے کمک کنگا میا، پرچا کہ ما بچتیں، ما وتی راہ بدلی کتگا۔ تو ما چنانچہ چہ مسلماناں چی بچتیں۔ تو مقصد چیا اے قاصد را دگہ؟ مقصد ہمشا کہ بروئے واپس مکہ، بروئے واپس نی، اے نہ کہ شما را دیما شما گوشن نام لازم روئے مسلمانی با مقابلہ جنگ کنیں۔ تو ادا لیکن اشانا انکار کو، اشانا انکار کو، حتی کہ ابو جہل چی گو، ابو جہل قسم وا گوشتی کہ ما پدا واپس نہ کنزیں، ما روئے میدان بدرا۔ اودا ما سے روچ ہمودا نندنت و ہمودا ما اشتر ہم اودا ما ورنت و سرنت، اودا ما شراب ہم ورنت، حتی کہ عرب مئے بابتا سرپد بباں تاکہ چہ مارا چہ بترساں۔ تو اے مشرکین مکہ موقف چنانچہ ہمیشہ۔ تو وہدے کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ حال سر بی کہ مشرکین مکہ قریش درتکگاں بامشانی با مقابلہ جنگ کنگ واسطہ، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ فوراً صحابہ کرام جمع کتاں رضی اللہ عنہم اجمعین۔ تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ گوں صحابہ کرام ءَ گوما شور مشورہ کو، چارتی کہ صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین چی شور مشورہ دینت، آیا ما برویں جنگ بکنیں ولا انا؟ تو امام ابن ہشام وتی سیرت کتاب تہا ذکر کنت۔ خلاصہ ہمشیں کہ آئی ءَ ذکر کتگ وتی کتاب تہا کہ صحابہ کرام انچو کہ حضرت مقداد ابن الاسود چہ مہاجرین مکہ بیتگ رضی اللہ عنہ، ہمے وڑا حضرت سعد ابن معاذ الانصاری رضی اللہ عنہ چہ انصار مدینہ بیتگ، تو اے درو متفق تاں۔ تو اے متفق بیتگاں، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ما تئی گوما ایں۔ تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ وہدے کہ شور مشورہ کو گوں صحابہ کرامانی گوما، نی پدا دیما روانہ بیتاں میدان بدر نیمگا۔ ادا کسانیں قصہ یا، حالانکہ قصہ سند اعتبار ءَ ضعیف انت، بلکہ سخت ضعیف انت۔ وہدے کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم گوں صحابہ کرامانی گوما روانہ بیت میدان بدر نیمگا، یک آپی ءِ گورا ایر اتکا نازل بیتا ہمودا، نزدیک میدان بدرا ہمودا یک جاگہے نازل بیتا۔ ہمے آپی ءِ گورا، حالانکہ انچو کہ من گوشتگا، پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم و یک صحابی جو حضرت الحباب ابن منذر ابن عمرو ابن الجموح رضی اللہ عنہ، ایشی گوں پیغمبر صلی اللہ علیہ وسلم درمیان چو کم کہ خبر بیت، ایشی گوں پیغمبر صلی اللہ علیہ وسلم گپ جا ہمے جاگہ متعلقہ، لیکن انچو کہ من گوشتگا، اے قصہ سند اعتبار ءَ ضعیف انت، بلکہ سخت و شدید ضعیف انت۔ تو شاہد ہمشی کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم گوں صحابہ کرامانی گوما میدان بدرا شت، ہمودا نازل بیت۔ تو اللہ سبحانہ و تعالی آ شپا ہور نازل فرمائنت رب کریم سبحانہ و تعالی، اور آ ہور مشرکانی واسطہ یک وبالیا، آیانی واسطہ یک قسم عذابیا، آیانی سرا یک شدتیا۔ تو اے ہورا کہ ہستی آ منع کتا کہ آ دیما بکنزاں، لیکن با مقابلہ بچارے مسلمانانی واسطہ اے ہور یک رحمتیا۔ اے ہورا اشانی واسطہ زمین ہمے وڑا کو کہ اے ثابت قدم بباں۔ صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم واسطہ یک عریشے جوڑ کت۔ عریش معنی ہمشی کہ یک جاگہے کہ انسان آ جاگہ نندیت تو میدانا چاری جنگیگا۔ مطلب مردمانا حکم داں کہ شما تو اے وڑا بکن، تو آ وڑا بکن، لیکن جاگہ برز انت، بحیث کہ آ پورے میدان جنگا گندیت۔ بہرحال شاہد ہمشی کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم چہ ہمے جاگہا چہ پدا دراتک و ایر ات، صحابہ کرامانی صف درو برابر کتنتی، اور نی اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم جنگ میدانا چنانچہ روان انت۔ اور گوشگاں ادا اشارہ دیگاں، گوشی اے جاگہ انشاءاللہ آ فلانی ادا ہلاک بیت، آ فلانی جاگہ اش انت، آ فلانی اش ادا ہلاک بیت۔ اور اے حدیث کہ نی ما ونتگا، اے حدیث صحیح مسلم حدیث انت، حدیث راویت انس انت ابن مالک رضی اللہ عنہ۔ او ہما جاگہ کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم اشارہ کتگا، وتی دست مبارک گوما پیغمبر صلی اللہ علیہ وسلم حقاً ہما جاگہ ہمے مردمانی کہ نام گپتگ تی ہما جاگہ ہمودا ہلاک بیتا ہمے مردم۔ اور ای بابتا ہم حدیث اتکا صحیح بخاری تہا، حدیث راویت عبداللہ بن مسعود انت رضی اللہ عنہ۔ پدا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم وتی صحابہ کرام نیمگا چک جا، پدا دومی نیمگا مشرکین مکہ قریش نیمگا چک جتی، رندا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم اللہ ءِ بارگاہ دعا لوٹیت۔ اور اے دعا متعلق حدیث صحیح بخاری صحیح مسلم حدیث انت، حدیث راویت عبداللہ بن عباس رضی اللہ عنہما حدیث راوی انت۔ تو بہرحال آئی ءَ چہ رند چنانچہ اے جنگ بدر، اے واقعہ بدر چنانچہ شروع بیت۔ ما درو زانیں کہ وہدے کہ جنگ شروع بنت، اچی پیما بنت۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم صحابہ کرامانا چارگا انت اور آیانا سرسوج کنگا انت چہ وتی عریش سرا چی، اور آئی ہمراہ حضرت ابو بکر و حضرت سعد بن معاذ رضی اللہ عنہما آ پیغمبر صلی اللہ علیہ وسلم دفاع کنگا، حفاظت کنگا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم۔ تو ہمے وڑا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ہمدا ہم اللہ سبحانہ و تعالی چہ دعا لوٹے، شدید الحاح گوما پیغمبر صلی اللہ علیہ وسلم رب بارگاہ دعا لوٹے۔ پدا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم یک کسانے غفوہ زو کم کہ وپت، پدا پاد ات، ہمے آیتی ارشاد فرمائنت کہ سيهزم الجمع ويولون الدبر۔ پدا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم صحابہ کرام ترغیب داتاں جہاد ءِ، ترغیب داتاں قتال ءِ، اور قسم وارتی کہ ہر یک شخص اللہ ءِ راہ مرچی جہاد کنت، صابرا محتسبا، صبر کنت و اللہ سبحانہ و تعالی چہ ثواب و مزد و اجر امید داریت، مقبلا غیر مدبر، دیما روت و پشتا نکنزی، الا ادخله الله الجنة، الا رب کریم سبحانہ و تعالی آئی جنت داخل کنت۔ ہمے وڑا صحیح مسلم تہا حدیثے کہ یک صحابی جلیل وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے جملہ ارشاد فرمائنتا، یک صحابی جلیل حضرت عمیر ابن الحمام الانصاری رضی اللہ عنہ لہتے نا ورگایا، دستا لہتے نا تائیے، تو آ ہمے نایا ورگایت، گوشتی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تو یک عظیم جنتی متعلقہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مارا گوشگائے۔ قال النبی صلی اللہ علیہ وسلم، نعم، بے شک۔ تو اے صحابی جلیل ارشاد فرمائنت کہ بخ بخ، گوشتی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، منی اور جنت درمیانا چنانچہ فاصلہ ہمشی کہ الا اے منارا شہید بکناں، من جنت داخل باں۔ اور انگا ما زندگ بیتاں تاکہ من وتی اے نایاں براں کہ منا دستایاں، حالانکہ زندگی چنانچہ سک دراج انت۔ پد رندا وتی ہمے نا کہ دستاتنتی، نائی چگل داتاں، شو اللہ راہا جہادی کو اور آ شہید بیت رضی اللہ عنہ۔ اور اے حدیث انی کہ من وانتگا صحیح مسلم حدیث انت۔ حدیث راوی حضرت انس بن مالک انت رضی اللہ عنہ۔ و ہمے وڑ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چنکی ہاک یا کہ چنکی کسانیں کنکری ڈوک زو چگل داتنتی ہمے مشرکانی سرا، اشانی تہا کس پش نکپت، مانا کہ درستانی چمانی تہا اے نازل بیتاں۔ اے ریک یا کہ ہمے کنکری، اے رب العالمین یک نشانی ہے سبحانہ و تعالی۔ رب العالمین نشانیاں چی یک نشانی ہے سبحانہ و تعالی۔ تو بہرحال اے مشرکانا چنانچہ شکست حاصل بیت، اشانا شکست ہوا، پد رندا بزدلی اشان اختیار کو تتکا، لیکن اشی باوجود مسلمان اشانی رندا کپتنت اور کشتنت او ہلاکش کتاں۔ اور اشانی ما انگا پوریں تعدادا بچاریں، اشانی تہا جنگ بدرا 70 مشرک چنانچہ ہلاک کنگ بیتگا اور 70 آ دستگیرش کتاں۔ آ 70 کہ ہست و حیات اتاں، آ دستگیرش کتاں۔ اور اشانی تہا 24 سردار مشرکانی بلاہیں سر یک چاتی تہا چگل دیگ بیتاں۔ اور اشانی حدیث چنانچہ صحیح بخاری، صحیح مسلم تہا ہمے 24یں سردار کہ اے بلاہیں سر تاں قریش تہا، ہمے مشرکینانی تہا، پیغمبر صلی اللہ علیہ وسلم حکم دا کہ اے 24یں مردم ہلاک، ما بچارے کہ 70 مردم جنگ بیتا، 70 مردم ہلاک کنگ بیتا، لیکن اللہ رسول صلی اللہ علیہ وسلم خالی فقط ہمے 24یں مشرک، ہمے بلاہیں سر کہ استاں کافرانی، ہمے حکم داتنتے، وسلم ہمے حکم دا کہ اشانا یک چاتی تہا چگل دیگ ببائیں اے 24یں مردم۔ و ہمے وڑا صحیح بخاری تہا کیت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم جنگ بدر سیمی روچا، مانا کہ وہدے کہ جنگ بدر ہلاس بیت، آئی چہ سے روچا بعد، آئی سیمی روچا اللہ رسول صلی اللہ علیہ وسلم شو ہمے چات ورا، ہمدا کہ ہمے 24یں مشرک، ہمے بلاہیں سردار اشانی چگل دیگ بیتگ اتاں، شو ہمے چات ورا اور اشانی گوما مخاطب بیت، اشانی گوما گپا انت اللہ رسول صلی اللہ علیہ وسلم۔ یک برے پیغمبر صلی اللہ علیہ وسلم اے توار پر جتاں، ہر یکے نامی گے، فلان بن فلان، فلان بن فلان، آیا شمارا اے چیز پسند نہ؟ شما اللہ سبحانہ و تعالی فرما بردار بیتینے و منی اتباع بکتیں و ہم شما منی فرما بردار بیتینے۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت، ہما وعدہ کہ مارا مئے رب کریم سبحانہ و تعالی کتگا، آ ما چیز دیتا و الحمدللہ رب العالمین مارا کامیاب کو، لیکن ہما وعدہ کہ رب کریم سبحانہ و تعالی شمو واسطہ کتگنت، آیا شما آ چیز دیتگا نہ دیتگا؟ اش متعلقہ چنگل وتی فائدہ حاصل کن، سورۃ الاعراف آیتاں بوانیت، سورۃ الاعراف آیتاں بوانیت، آیت نمبر 40 چی بگر دانکہ 44۔ تو ہمے درمیانا حضرت عمر فاروق ات رضی اللہ عنہ گوشتی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مرچی سے روچ بیتا جنگ بدرا، تو مرچی خالی حالیگیں جسدانی گوما گپائے، شن تہا روح منی، اے وا ہلاک بیتگا سے روچیں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم قسم و رب کریم سبحانہ و تعالی گوشتی کہ اے گوش دارگا من چی گوشگایاں، لیکن اے جواب دات کت نہ کنگایاں۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم خصائص بیتگاں اللہ رسول صلی اللہ علیہ وسلم واسطہ، اور ما شما انچو کہ سرپدیں، مئے رب کریم سبحانہ و تعالی قادر مطلق انت، آ ہر چیز سرا قادر انت سبحانہ و تعالی۔ لیکن اے نہیں کہ انی مرچی یکی بے اور بوشی کہ مردہ گوش دارا، نا، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم واسطہ خاص بیتگ علیہ الصلوۃ والسلام۔ شاہد ہمشہ اے گپا چی لہتے مردم اے چیزے دعوی کنت کہ مردہ گوش دارا، حالانکہ اے صحیح نہ انت، اے غلط انت، اے قرآن خلاف انت، پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت خلاف انت۔ تو بہرحال نی پش کپتا ہمے 70 مردم کہ اشاں دستگیر کتگ تا مسلماناں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم پدا صحابہ کرام گوما شور مشورہ کو کہ آیا شما چی گوشے اے 70 مردمانی متعلقہ؟ شا چی بکنے؟ شانی گوما چی فیصلہ بکنے؟ حضرت سعد بن معاذ، حضرت عمر فاروق رضی اللہ عنہما اشاں ارشاد فرمائینت کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے کہ استیں جنگ بباں، اے کہ استیں ہلاک کنگ بباں، پرچا کہ اے بلاہیں بلاہیں مردماں کافرانی تہا، تو اے بایدیں جنگ بباں۔ چنانچہ و اللہ رسول صلی اللہ علیہ وسلم صدیق اکبر گوما ہم شور مشورہ کتگا، تو صدیق اکبر رضی اللہ عنہ ارشاد فرمائینت کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے مئے وتی مردماں، ناکوزتکاں، مئے وتی دوست عزیز وارثاں، بلے مشرکاں، لیکن ما ہمے چیزے مشورہ دیاں ترا پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ما چہ اشاں چہ فدیہ بگیرن تاکہ اے مئے واسطہ یک قوتے ببی اے کافرانی سرا، اور کئے زان کہ رب کریم سبحانہ و تعالی ہدایت داتا دین اسلام واسطہ۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم چہ اشاں چہ فدیہ زو، اور اے حدیث چنانچہ صحیح مسلم تہا انت۔ اور اشانی تہا انگا ما فدیہ بچاریں، اشانی فدیہ لہتیاں 4000 درہم دا، لہتیاں 3000، لہتے 2000، لہتے 1000۔ تو بہرحال 4000 بگر دا کہ 1000 درہم اشانی اے فدیہ بیتگاں۔ تو ہمے وڑا لہتیانی فدیہ ہمیشہ کہ ما مدینہ جو گونڈو ہستاں، آیاں ما وانگ و لکھگ سکارینے، مانا کہ آیاں ما علم سکارینے، وانگ و لکھگ، دینی علم نہ، وانگ و لکھگ فقط۔ و ہمے وڑا لہتیانی فدیہ چنانچہ ہمے بیتگ کہ آیاں مکہ تہا لہتے مسلمان کہ ہمشانی دستگیر بیتگاں مشرکانی، آیاں ہمے یل داتگاں۔ لہتیانی فدیہ ہمے بیتا۔ اشانی تہا اللہ رسول صلی اللہ علیہ وسلم لہتے حکم دا کہ اشانی فدیہ قبول کنگ نبی، اے بایدیں کشگ بباں، پرچا کہ اشان پیغمبر صلی اللہ علیہ وسلم صحابہ کرام شدید اذیت داتگاں۔ و ہمے وڑا اشان تہا لہتے مردم اللہ رسول صلی اللہ علیہ وسلم آزاد کو بے فدیہ زیرگا، بے فدیہ زیرگا، انچو کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم زامات، پیغمبر صلی اللہ علیہ وسلم زامات حضرت ابی العاص ابن الربیع، آئی ہما ٹیبا کہ وہدے کہ مشرکیا، لیکن رندا شدید اسلام قبول کو، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم آزاد کو اور اشترا چی ہچی پر نگے۔ اور اشی متعلقہ ہم یک عظیم، یک لطیفیں، یک عبرت ناکیں واقعہ ہست، قصہ ہست۔ انشاءاللہ آئی مردم یک مقامی چنانچہ بیان کنت۔ تو اے چنانچہ واقعہ بدر، جنگ بدر مختصراً فرمادی کہ چی پیما دین اسلام سر بلند بیت، چی پیما اللہ سبحانہ و تعالی صحابہ کرام نصرت داتنگ و چی پیما کامیابی کتاں اور چی پیما کافر و مشرک کہ استیں ذلیل و خوار بیتاں، آیانا شکست ہوا۔ درو مئے رب کریم سبحانہ و تعالی مہربانی انت و رب کریم سبحانہ و تعالی فضل و کرم انت۔ تو بہر حال مئے مرچگیں موضوع چنانچہ ہمیشہ، انچو کہ من پیسرا گوشتگا کہ اے مبارکیں روچ تہا ماہ رمضان ہبدمی روچا پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت دومی سالا اے واقعہ بدر چنانچہ ہمے روچا بیتگ۔ لہذا ما شمئے خدمتا چنانچہ مرچی ہمے موضوع بیان کو۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اے مبارکیں ماہ تہا گیش چہ گیش نیکیں و صالحیں عمل کنگے توفیق بدیات۔ و اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم۔